اے دوستو، موسم دی صورتحال ہے اور بارش دا وی امکان بݨا کھڑے۔ تو ݙیہدے پئے ہو ایک چھٹے دا ویدر ہے۔ اور کل وی بارش آئی ہے، اڄ وی بارش دی مزید پیش گوئی کیتی ڳئی ہے۔ اے دوستو، کوٹ چھٹے دا ویدر خوبصورت بݨا کھڑے اور میں کہیا اپݨے ویور کوں ݙکھا ݙیواں اور خوبصورت سینری اور دیہات دے کچے رستے، جیویں کہ تہاکوں پتہ ہے، ساݙی کوشش ہوندی ہے کہ خوبصورت علاقے دیہات دے ݙکھائے ویندے اور اساں ݙکھیندے ہوندے ہیں خوبصورت دیہات۔ اور ساݙے ولاگز دے وچ وی خوبصورت علاقے دی سینری ہوندی ہے۔ اور اے ݙیکھو کبوتریں دا ماحول۔ اور درخت خوبصورتی وچ اضافہ کریندن اور خوبصورت ٻوٹیاں وی لڳیاں کھڑے۔ ہک دور ہوندا ہئی جتھے زیادہ درخت لائے ویندے ہن، ہݨ وی لاوݨے چاہیدن، ضرورت وی ہے، لیکن بدقسمتی درخت نہیں لائے ویندے بلکہ درخت کٹیے ویندن۔ درخت اگر لائے ونڄن تاں مزید خوبصورتی دے وچ وی اضافہ تھی سڳدے۔ بیوٹی آف نیچر اور خوبصورت درخت اور خوبصورتی انہاں درختاں دی وجہ کولوں ہے۔ اگر درخت اور ٻوٹیاں نہ ہوون تے خوبصورتی دے وچ وی کمی نظر آندی ہے۔ اے دوستو، موسم دی صورتحال ہے اور بارش دا وی امکان بݨا کھڑے۔ تو ݙیہدے پئے ہو ایک چھٹے دا ویدر ہے۔ اور کل وی بارش آئی ہے، اڄ وی بارش دی مزید پیش گوئی کیتی ڳئی ہے۔ تیݙے شہر دی چنڈ تے پئی ہوئی کوں سبھ آن مریندن، روکیا کر۔ چا گودڑی خیر منگݨ آواں، دربان مریندن، روکیا کر۔ ہاں ہیݨی کئیں کوں ونڄ آکھاں، ایہ خان مریندن، روکیا کر۔ گلزار ہن جھونپڑ جادیں دی، ارمان مریندن، روکیا کر، ارمان مریندن، روکیا کر، ارمان مریندن، روکیا کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت نال ہو؟ شاہ جلوانی دا سلام قبول تھئے۔ امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہوسن، خیریت نال ہوسن۔ دوستو، اڄ ولاگ دا کوئی خاص ارادہ کائنی ہئی اور میں کہ بس دوستیں نال گپ شپ کر گھدی ونڄے۔ اور یوٹیوب تھوڑی مایوس وی کیتی پئی ہے، جتنا ویوز آوݨے چاہیدے ہن اتنا نہیں آندے پئے، پتہ نہیں کیا وجہ ہے۔ تساں ضرور دوستو ݙسݨا ضرور ہے۔ اور موسم دے میں تہاکوں ݙساں، موسم خوبصورت بݨا کھڑے اور خوبصورتی اور بارش دا وی امکان ہے، میرے بیک تے وی تساں ݙیہدے پئے ہوسو۔ ٻئی چیز جیڑھی میں اڄ اپݨے ولاگ دے وچ ڳالھ کرݨ چاہندا پیا ہاں، او اے ہے، حکومت دی طرفوں نواں حکم نامہ جاری تھی ڳئے کہ ہر گھر دی تلاشی گھدی ویسی اور جیڑھی تلاشی گھدی ویسی پنجاب پولیس دے نال نال لیڈی کانسٹیبل، پولیس کانسٹیبل وی ہوسن، محکمہ خوراک دا عملہ وی ہوسی اور دیگر آفیسران وی ہوسن۔ او ہر گھر دی تلاشی گھنسن اور تلاشی دے دوران حکومت نے آکھیے کہ 25 مݨ گندم تساں رکھ سڳدے وے، اوں توں زیادہ اگر کہیں رکھی گھر دے وچ تے او ذخیرہ اندوزی دے وچ شامل تھیسی۔ اور ذخیرہ اندوزی، جیویں کہ تہاکوں پتہ ہے ساݙے اسلام دے وچ وی ممنوع ہے، گناہ آکھیا ڳئے ذخیرہ اندوزی کوں۔ اور اے جیڑھی گندم ہے، 25 مݨ کولوں زائد جیڑھا وی رکھی پیا ہوسی، اوندے خلاف قانونی کارروائی کیتی ویسی۔ سوشل میڈیا تے میں ݙیہدا ٻیٹھا ہاں، ڈھیر سارے ڳالھیں چلدیاں پیاں، لوگ آہدے ٻیٹھے ہن کہ حکومت اس ٹائم ایکشن کیوں نہیں گھدا جس ٹائم چینی بحران ہا اور جس ٹائم کھاد بحران تھئے اور اوندے نال نال باقی ٻئے بحران تھئے، اس ٹائم we action گھنݨا چاہیدا ہئی۔ اور اے جیڑھے گندم ہے، کاشتکار رکھدن گھریں دے وچ، سال بھر دے داݨے ہوندن انہاں دے، اور انہاں دے وچوں ہی جیڑھے فقیر آندن انہاں دا وی حصہ کڈھدے ہوندن، اور جیڑھے باقی تھی ڳئے پنݨ منگݨ والے یا باقی فیملیز ہوندن جنہاں دی شادیاں تھیوݨیاں ہوندن، تھیندن، فیملی ودھ ویندی ہے تے ظاہری ڳالھ ہے گندم وی زیادہ ضرورت تھیندی ہے۔ اور بعض اوقات ساݙے دیہات دے وچ ناظرین ایں ہوندے کہ جس ٹائم پیسے نہیں ہوندے نا کساناں کولوں، او تھوڑی ٻہوں گندم ویچ کے اپݨے گھر دی ضروریات پوری کریندن۔ بعض اوقات اے وی ہوندے کہ گھر دا بل آوݨے، بجلی دا بل آیا پئے، انہاں کول اتنا پیسہ نہیں ہوندا، ہک ادھ مݨ ویچ کے بل دے پیسے ݙے سڳدن، ݙیندن۔ خدا نہ خواستہ گھر دا کوئی فرد اگر بیمار تھی ڳئے تے ول گندم فوری طور تے، کیونکہ نقد آور فصل وی اینکوں آکھیا ڳئے، او ویچ کے گھر دی ضروریات پوری کریندن۔ ݙوجھی طرف اے وی سوال اٹھایا ڳئے سوشل میڈیا تے، کیا حکومت پنجویں مݨ گندم رکھݨ دے خلاف تے کارروائی کریسی یا جیندے گھر گندم نہ ہوسی، کیا اونکوں وی حکومت گندم پرووائیڈ کریسی؟ ایندے متعلق کئی آفیسران نے کوئی جواب نہیں ݙتا۔ اور بعض اوقات اے وی ڳالھ کیتی ڳئی کہ حکومت کوں ایں فیصلے تے نظرثانی وی کرݨی چاہیدی ہے۔ جیڑھے ذخیرہ اندوز ہن انہاں دے خلاف تے کارروائی ہووݨی چاہیدی ہے، اور جیڑھے گھر دی ضرورت 100 مݨ ہے تے فیملی ہے انہاں دی وݙی، 15 15 بندے، 20 20 بندے ہکے گھر وچ، یا 10 10، 12 12 ہن، تے انہاں کوں 100 مݨ تک چھوٹ ہووݨی چاہیدی ہے۔ اے ڈھیر سارے ڳالھیں موضوعات سوشل میڈیا تے چلدے پئن۔ بہرحال، اے سوالات اپݨی جا، لیکن حکومت دا جیڑھا فوری طور تے سختی نال ایکشن گھدے ڳئے، مختلف جائیں تے ناکے وی لائے ڳئے، چیک پوسٹیں تے، اور گندم دی ترسیل دی وی چیکنگ کیتی ویندی پئی ہے، ٹارگٹ پورے کرݨ واسطے سارا کجھ تھیندا پئے۔ بہرحال، اے سارے سوالات اپݨی جا، لوکیں دے سوال اڄ وی اوہو کھڑے، کیا جیندے گھر گندم نہ ہوسی، حکومت انہاں کوں وی گندم ݙیسی یا نہ ݙیسی؟ ملسوں نویں ٹاپک، نویں موضوع نال۔ میکوں ݙیسو اجازت، اللہ سئیں تہاݙے سلامی ناصر ہووے۔ خدا حافظ۔ دوستو، اے کوٹ چھٹے دا موسم، ایں ٹائم بارش بݨ آئی ہے زور دی، اور اے ݙیکھو آسمان تے بادلاں دا راج، اور بارشاں مزید ݙو ݙینہہ تک ݙسی پئن، جتھاں ہی نظر دوڑائی ونڄے بادل ہی بادل۔ اور ڈیرہ غازی خان باقی علاقے وچ بارش ݙسی ڳئی کہ تھیندی کھڑی ہے۔ کوٹ چھٹے دا موسم ایں ٹائم ٹھڈا بݨ ڳئے۔ سچویشن تہاکوں موسم دی ݙکھیندے پئے ہیں۔ دوستو، محکمہ موسمیات دی جیڑھی اڄ پیش گوئی بارش دے متعلق ہئی، اور بارش وی تھیندی پئی ہے، اور اوندے نال نال نناواں وی تھیندا پئے۔ اے تہاکوں میں ݙکھاواں۔ اے بارش، جیویں میں تہاکوں ݙسا ہئی، بارش بݨی کھڑی ہے، شدید بارش ہے، نناواں وی آندا پئے۔ اور اے سچویشن ہے بارش دی دوستو۔ اللہ سئیں رحمت کرے اور اے بارش باعث رحمت بݨے سارے واسطے۔ اے بارش دی سچویشن دوستو۔